سلام كميت صنحو زخبركم تعذبتي إذا يوتيوب channel لمن كم تلمود أزم حرام ميديا هلون أزرارا نزلوا زعبتات له بحد خوينا كنده السمينا كنا لتقاربوا من تجراي تسرلاو لكسو يخالو دما قطر الليتن كبرو خينات يهرملو ጦርነት አይቀሬነው ከኤርትራም ጋም ከትግራይ ጋም جدن كوينات خجبر يخلي وي جي أخذ خيا أكاونت ناي دبي كنا أتولكا دحريو صندو قاريس لهم سبلكا دحر حجي أبدب إيرترا تجراينا محران زخوان يكون توكس كسمع زيومن كالوتن زلو أزم حرام ميديا أزرارون هلون زلو زعبتات له بحر خوينا خنكاتات منا قدمي إجن زي يوتيوب channel زي أجاش نحرها لهم سبسكرايب مجار بيتسب زي يوتيوب channel كونوا كمون إذا فيديو بزح سبسكرايب أسر زلو لايك مجاركم كي ترسعوا سرعكم زخوان يكون حسب أبوتاكم أنت أمت لي نغزل كم أتوقع خلنا أبز حز ساعات أبتقرأ يزركوا صراحة منجستي دومزوم تطور بيلو خمسين مرة مالتون كفيدرال منجست زل أخلهم زنا ورحهم هيا كم زقارات أزفلت كوينو أبز حز ساعات كن حدش صوت زين عني أسكب حد نكهت الله منجستي فيدرال دوموز صراحنياتات بقطتام بفيدرال نبحد حد أكاونت تسيبل سروانت نمخفال دلو خمس خنفلج الله دوموز صراحتنيا بقطتها كبفيدرال نبحد حد أكاونت تسيبل سروانت نمكففال دلواتي نازل الملاش كم استوهاوم ودو ولا دفريت أملو زين مجوارد ما بيرو فاينانس كل التجراي بدبدا بيبيلو كرجاجز أنا عند حركيلو تابهيلهم كم زلو مس جنزب مينستر سيبل سروانت أبز كايرو أخي جلت أملو ودبي ولده قد على أخواتات ون مثل كالوز منستر بيروتاتن هابيات عيون كايدو كم خونن أب قداي دموز عمل كترما حزب هوا ملاش حزب علاو خمس جور تفلت اللهم ملا سبيل سربانت تجري قداي حتو دموز نود ولده بزها ملاش مسرات بقطته نابي أكاونت نكخفل نزل ما كاب بيرو فاينانس تجري نبرع بيته تحيفو كم زخانة تفلت اللهم أمبارك زغوركم تعذبتي إذا حبرتها خم تخن كتاتلو زت أنحنا أبتقرأ يزنورو سرحتني منجستي ورحهم هيوم تطو كذبل أوارح زغط أرم قانون زفلت كوينو أبز حس ساعد جن ودو ولد تقرأي كفيدرال منجست حتيتو زرقة أي سرحتني تات دومز أكاونت من قاتو كم تسمع معيو إذا حبرتها زحب زلو إذا حسب كأبد عمل دس زبلن سرحتني منجستي بزنا جرزي دس كم زلهم كأب على المتسفاية بمقصال تنتان بوليتيكا ممر أبرها تغلو تقرأي نايب على أرشيم حتى مير ليالو يبلنا لسك بحد نكهتله إذا تقرأي كبان أطوان قتيم ولا نايكرشي تقام على إقتصاديو كم يكمل زنك أساس تقدم له نزيد فتح خصوص قمتي يدلي ترجع عند الله خصوص قمتي يدلي زي ما نتي كم يفتح خير زي دحر زي بالكوين أنا على إقتصاديو ممكن أساس تقبر أمين ولا خشاب كرشي أنا على متكا دحر كليك ترجع عند الله مو خمناي أوريت دام دولة خلت تشكم كان بعرايك تجز ها وبعراي شيء كا بعراي كوكمو خندزي لقطة أخلها ونخذ اللي حجي تحركش زي كوينو تقبل بدفرت زكوا بقى أنا يهلونا بداي كوين كم زين زورو بوليتيكال سجمتات توصل مالتي يا كورة تعذبتي ممر أبرها تقولو زولا حساب كم تخن كتطلو أنحنا يمثل يا أبزح ساعات تجري ناي جنزب حصرة اللواء بزح نجار كفيدرال منجسي تخر كلا نجار جن نزي مفتح زخون زولا ممر تقولو مالتيو نزي مفتح خون زخل كأنا يبعد خا جنزب محتامي يولنا له أبزح ساعات تجري كل اللي يزلا سلزي كل الكون كان يبعدها قرش محتامي كألو بصرخ ناي تجري إيكونومي نزي قرش محتام زخل بهراو بانك ناي متأش اللواء لكم ده تحسوا اسكي أبزلكم حساب أكون متكافلني إيش مباركولا تملكتي بمقطع جنرال تادس ورد ناب زوادو كم تخرج زفلت كوينو أو زوادو زم حلال فمل أختي توجسهم يتفورم زوج أو حدث أو صابني يسكب بحد من كهاتلو جنرالو علامات عليه هنوك أي مسمراتشنو يالوتن قدام ستول ودت أورنت يسكبون الليالواتهم كلت قداوتشن ما قربول يتقرأك زي استرادر بريزيدنت جنرال تادس ورد ودا علامات أتوقزو كرايا علامات أكتمانا كبابي نواروش كارنو مكرو اللي تبالو يهوي يتدقمو بكوماند بوست سرين بروا አካባቢዎች የልማት ጉባኤ የሚል ስያሜ የተሰጠው ነው። ጄኔራሉ ቀይ መስመሮች ሲሉ ያነሷቸው ጉዳዮች ደግሞ የተፈናቃዮችና የግዛቶችን ጉዳይ ነው። ተፈናቃዮች ካልተመለሱ ደህንነታችን አደጋ ውስጥ ይወድቃል የሚሉት የጊዜያዊ አስተዳደሩ ፕሬዝዳንት በፕሪቶሪያው የሰላም ስምምነት መሰረት የክልሉ ጥያቄዎች እንዲፈቱ በትዕግስት እየተጠባበቅን ነው። ለሰላም ስንል ብዙ ፈተናዎች እየደረሱብን ነው። በጀትና ደሞዝ ተከልክለን ልማታችን እንዲቋረጥ ሆኗል። ብዙም ዋጋ እየከፈልን እንገኛለን በማለት ማብራርቷል። የጊዜያዊ አስተዳደሩ ፕሬዝዳንት
ፕሬዚደንት ጀነራል ታደሰም ትግራይ በድጋሚ ወደ ጦርነት የምትገባ ከሆነም ምክንያት የሚሆኑት ሁለት ጉዳዮች ናቸው። እነዚህም የተፈናቃዮች ጉዳይና ህገ መንግስታዊ ግዛቶች አለመመለስ ናቸው በማለት ተናግሯል። አጨቃጫቂ ተብሎ የሚገለጽ የትግራይ ግዛት የለም ያሉት ጀነራሉ ዛሬ ይህንን ውይይት የምናከናውነው በጦርነት ደመና ስር ሆነን ነው ስለማለታቸውም የክልሉ የመገናኛ ብዙሃን ዘግቧል። የትግራይ ኃይሎች በፌደራል መንግስቱ ኮማንድ ፖስት ስር የነበረው የራያ አላማጣ አካባቢን የጸጥታ መዋቅር ከሁለት ወራት በፊት መልሰው የተቆጣጠሩት የብልጽግናው መንግስት የመከላከያ ሰራዊቱ ከአካባቢው ለቆ እንዲወጣ ባዘዘው መሰረት ሲሆን ከዚህ ክስተት በኋላም ጀነራል ታደሰ ወደ አካባቢው ሲያቀኑ ያሁኑ የመጀመሪያቸው ይሆናል። ሱራት ተዓዘብቲ እዛ ሓበሬታ ከምቲ እንከታተሎ ዝነበርና ናይ ትግራይ ቀይሕ መስመር ኢሉም ዝገለጽዎም ምምላስ ግዛታዊ ሓድነትን ከምኡውን ተፈናቀልቲ ናብ ቦታኦም ምምላስን ዝብል እዩ። ብምቕጻል ኣብዚ በኣንደ ወረደ በዓሉ ዝበሎ ሓሳብ እስኪ ብሓድ ንከታተሎ ናኩናት ክንኣቱ እንድሕር ኮይና በዚ ምክንያት ይጥራዩ በቃ ተገዲድና ክንኣቱ እንድሕር ኮይና ብምክንያት ሉዓላውነትና ብምጋድ ተማዛበልትና ናይ ምምላስ ሕተይ ከም ዘለና ኢሎም ክንፀንዕ ኣብ ዘይብሉ ፍሉጥ እዩ ካብዚ ኣንጻር ኩላትና ክንዳሎ ዘለና እምባርከ ዝኸበርኩም ተዓዘብቲ ከምቲ ክንሰምዖ ዝፀንሕና ታደሰ ወረደ ቀይሕ መስመርና ምምላስ ግዛእታዊ ሓድነትን ተመዛበልትናን እዩ ዝብል ኣሎ። እንድሕር እዚ ክግበር ዘይኽእል ኮይኑ ግድን ኩናት ክግበር ይኽእል ወይ ድማ ንኩናት ክንዳሎ ኣለና ዝብል ካብ አንደበቱ ክንሰምዖ ፀኒሕና። ብምቕፃል ኩራት ተመልከቲ ታደሰ ወረደ ኣብ ዝዋደው ኣብ ዝገበሮ ኣኼባ ተኣከብቲ ዝህቦ ዝነበሩ ሓሳባት እኒአ እስኪ ብሓድ ንከታተሎ ከዓር ሰልዓ ኣይመሓልቲ እንደጀጋል ኮይና ኣብ ሓደ መስመር ኩንልና በዛኻትኩም እዚ ምዕራብ ዝበሃል ህዝብስ ኣይ ትግራዋይ ደዩ ኣታታይኹም ትገብሩ ኣለኹም መራሕትና ሃመኻትኩም እዚ ህዝቢ ንርአዮ ትማሊ እርሓብ ሞይቱ ትማሊ ንብረቱ ትወሩ ሕዝለ ካልእ ክረምቲ ላመፀ እዩ ዋላ ድቃራይ ይቕረይ እቶም ደቅና ህናኩም ለና ክስዋኡ ትግራይ ትስዕር ላውን ህፃናት ቆልዕላ ትሰዉ ኣቱ መራሕትና ትግራይ ትስዕር ላውኩም ተሞትኩም ታለዎ ታከይ ቃርዩ እምባርከስ ዝኸበርኩም ተዓዘብቲ ካብቶም ተሳተፍቲ ዝገለጽዎ ሓሳብ እዘን ኣዴታት ዝብልኦ ዘለዋ ህዝቢ ምዕራብ ኣብ ፀገም እኒአ ስለዚ ደቅና ናብ መስዋእቲ ኣቕሪብናልኩም እኒአና ንስኻትኩም መራሕቲ ንምንታይ ንመስዋእቲ ትፈርሑ ዝኽፈል መስዋእቲ ዝኽፈል ዋጋ ከፊልኩም ተመዛበልቲ መልሱ ዝብል ሓሳብ እዮም ዘቕርቡ ዘለዉ ብተመሳሳሊ ካሊእ ኣደ ዝገለጾ ሓሳብ እኒአ እስኪ ብሓድ ንከታተሎ በቃ ኣብዚ ድንሆ ኣብዝሓኛው ህዝቢ ኣብ ግንባር ውላዱ ድንሆ ክፀውየካ እቶም ደቅና ለተቃርቦም ናይ ትግራይ ትስዕላወሉ ክስዉ ታይዳ ፍርሕና ኣረ ጀነራላትና ልቢ ግበሩ ሰብኣይ ዘጋጀው ይለዩ ሰብኣይ ጊዜ ዕድገልኩም ለዩ ዋላ ሕናለ በቃ እቶም ደቅና ጥራሕቲ ይኹን ሕናለ ትግራይ ትስዕላልና ንስዋ እምባርከስ ዝኸበርኩም ተዓዘብቲ እዛ ኣደ እውን ተመሳሳሊ ከምኡ ዓይነት ሓሳብ እንዳገለፀት ነራ ደቅና ንመስዋእቲ ኣቐሪብናልኩም ኣለና ጀነራላት ተኣኹም ኮይንኩም ግዜ ትቐትሉ ዘለኹም ፌደራል መንግስቲ ንጦርነት ይዘጋጀ እዩ ዘሎ መሳርሒ እዩ ዘዳሉ ዘሎ እያ ትብል ዘላ ብተወሳኺ ንሕና እውን ንመስዋእቲ ድልዋት ኢና እንድሕር ዳኣ ነፃነት ዝርከብ ኮይኑ እንድሕር ዳኣ ሰላም ዝፍጠር ኮይኑ ብቃልሲ መስዋእቲ ክንከውን ኢና እያ ትብል ዘላ ያው እንድሕር ዳኣ ከምዚ ኮይኑ ብጣዕሚ እዩ ከቢድ ምክንያቱ ጦርነት እንድሕር ተጀሚሩ ኣብ ጦርነት ብዙሕ ህዝቢ ብዙሕ ህፃናት ብዙሕ ወለዲ እዮም كهالكو سلازي بسلام منجد زفتحلو منجدي انتن نادي انتن دلي ويدما كل جزء نسلام انتن زمرت يخون كل جزء مسوقات بقالسن ببرتن زملس مريت يكون تمازالك كله طبق ايكونن اندحر اكوينات زولع خوين بطعمي يخبيد زخون ياو كلنا بزخالنا منجدي بسلام منجد زفتحلو عدل نحرحلو دمصنا نسمع كبل يدلي باركورات تعزبتي بخالي وجن كا ابزي بوليتيكا اثيوبيا اتنطف حنتي بوليتيكانيا مستر سلاسي اتبهال مس براخشو زغورتو قلعمتتني بزعبا هلو كنتات اثيوبيا زولو تحبرتاني اسك بحال نكاتلو ጦርነት አይቀሬ ነው ከኤርትራም ጋም ከትግራይ ጋም ብለው አስተያየት የሚሰጡ አካላት አሉ ከዚህ ጋር ተያይዞ በተለይም ደግሞ የብልጽግና መንግስት ትግራይን የሚከስበት ደግሞ ትግራይና ኤርትራ እየተገናኙ ነው ስለዚህ የላላዊነት ጉዳይ ጥያቄ አለ የሚለውን ጥያቄ ያስነሳ ነው ስለዚህ በተለይም ደግሞ የከላላዊነት ጋር ተያይዞ ትግራይ አሁን ቀደም ብለሽ ስታነሽው እንደነበረ ትግራይ የደረሰው ግፍ በኢትዮጵያ መንግስት ጋባዥነት የገባው የኤርትራ
የኤርትራ ጦር በትግራይ ማለት ማለቂያ የሌለው ግፍ ፈጽሟልና ከዚህ ጋር ተያይዞ ሉዓላዊነት ያላስከበረው ራሱ ፌደራል መንግስት ሳለ እንዴት ትግራይን ይከሳል ብለው አስተያየት የሚሰጡ አሉና ከዚህ ጋር ተያይዞ አሁን የፌደራል መንግስት የውጭ ጣልቃ ገብነትና እንደዚሁም ከሉዓላዊነት ጋር አያይዞ ጥያቄ ማንሳት ይችላል ወይ ሞራሉ ከየት አመጣው ብሎ የሚጠይቃሉና ባንቺ አስተያየት እንዴት ትገልጫለሽ? ይህን የሚችልበት አቅምና ሁኔታ እንዴትስ ሊያገኝ ቻለ? እንግዲህ አሁን ላይ ነው ህወሓትና ኤርትራ ስለሚያደርጉት ግንኙነት የተጨበጠ መረጃ የለኝም። በዛ ላይ ኮሜንት ማድረግ አልችልም። ነገር ግን አሁን መጨረሻ ላይ ያነሳሽው በጣም ጥሩ ነጥብ ነው። እኔም በተደጋጋሚ የምናገረው ነገር ነው። በተለይ የኢትዮጵያ መንግስት ታሮን ብቻ የብልጽግና መንግስት አሁን ላይ በተለይ ተቃዋሚ ፓርቲዎችን እንዲሁም በትጥቅ ትግል ላይ ያሉ ወገኖችን በሀገር ከሃዲነት በምንድነው በሉዓላዊነትን አፍርሰዋል፣ ሉዓላዊነትን ጥሰዋል የሚለው ነገር ከየት ምልሽ በምን አይነት ሞራል እንደሚናገሩ አላውቅም። በእርግጥ ሞራል የሚባለው የሞራል ጥያቄ ቢኖር ኖሮ ያኔ በትግራይ ላይ ያንን ሁሉ ግፍ አሁን በአማራ ላይ እንዲሁም በመላው ሀገሪቱ በሚኖር ህዝብ ላይ ይህን ሁሉ ግፍ አያደርሱም ነበር። የሞራል ጥያቄ እነሱ ፎርሙላ ውስጥ እነሱ ኢኩዌሽን ውስጥ የሚገባ ነገር ቢሆን ኖሮ እኛ እንደምናስበው ማለት ነው። ስለዚህ የሞራል ጥያቄውን ብንተወው ነው የሚሻለው። በጣም በተደጋጋሚ እንደዛ አይነት እሳቤ እንደሌላ አሳይተውናል። ስለዚህ እሱን እንተወውና በትግራይ ላይ የኤርትራ ሰራዊት ጭምር ገብቶ ምን ያህል በደሎችን ምን ያህል ግፍ ሲፈጽም እንደነበረ ሁላችንም እናውቃለን። እኛ ያልነው ደግሞ አይደለም፣ ዓለም አቀፍ ተቋማት ጭምር ያረጋገጡት ሀቅ ነውና እሱ ሁሉ ባለበት ሁኔታ ከዛም ደግሞ ብዙ ነገሮችን ማንሳት ትችላለች። በነገሮች ላይ የኢኮኖሚ ሉዓላዊነትን በብልጽግና ልክ ያስደፈረ መንግስት አልነበራትም ኢትዮጵያ ብዬ ልናገር በምችለው ደረጃ የኢኮኖሚ ሉዓላዊነት ተደፍሯል። የድንበር ሉዓላዊነት ከሱዳን ጋር የነበረው ነገር የሚታወቅ ነው። የኤርትራን አንስተናል እና በጣም ብዙ በብዙ መስፈርት ሉዓላዊነትን ያስደፈረ ስርዓት ሆኖ ሳለ ብልጽግና እኔ በምን በኩል እኛንም ሆነ ሌሎች አካላትን ሉዓላዊነትን እንደጣሱ አድርጎ እንደሚከስ እኔ አይገባኝም። እንዳልኩሽ ግን የሞራል ኢኩዌሽን የሚባል ነገር ስለሌለ እነሱ ጋር እንትን ምንበት ነገር አይደለም። ብዙ የሚገርመኝ የሚደንቀኝ ነገር አይደለም። ከዚህም የባሰ ነገር ማለታቸው አይቀርም። ባርከስ ዝኸርኩም ተዓዘብቲ ምስጢረ ስላሴ እንዳገለጹት ዝነበረት ሐሳብ ብዛዕባ ልዕላውነት ሃገር ኣብ ምድፋር ዝተሓተተቱ ሕቶያ እንዳመለሰት ነራ ብልጽግና ባዕሉ ዘድፈሮ ልዕላውነት መሬት ትግራይን ኢትዮጵያን ሕዚ ከም ክሳስ ኮይኑ ክቐርብ የብሉን ዝብል ሓሳብ እያ ተቐርብ ዘላ። ብተመሳሳሊ ቀጻሊት ኢትዮጵያ ከመይ ክትከውን ይኽትል እያ ትብላላ? እስኪ ብሓደ ንካተላ ጭዋት ኢትዮጵያ ምን አይነት ሁና ነው የምትታይሽ አንቺ? እንግዲህ በዚህ ሁኔታ ከቀጠለ አሁን የጠቀስሻቸው ሴናሪዎች የሚቀጥሉና ሌሎች ተጨማሪ ጦርነቶች የሚቀጥሉ ከሆነ የህዝብ ህልውና አደጋ ላይ እንደሆነ ነው ማምነው። አሁንም አደጋ ላይ ነውና ሀገር ደግሞ ካለ ህዝብ ምንም ነው እንደምታውቂው። ስለዚህ ህዝብ አሁን እየሞተ ባለበት ሁኔታ እንደው ስለ ሀገር ራሱ የመነጋገር ሞራል ከየት እናመጣለን? እዛ በየገጠሩ ለሚገደለው ንጹሃን እናት ለሚሞትባት ልጅ ስለምን ሀገር ነው ልታወሪያት የምትችይው? ከትንሽ ጊዜ በላይ እኮ እንደዚህ ቁጭ ብሎ መነጋገር ራሱ በጣም ከባድ ይሆናል። ምክንያቱም የጋራ የሚያደርጉንን ነገሮች ሆን ተብሎ እንድናጣ እየተደረገን የጋራ እሴቶቻችንን የጋራ ሀገራችንን እንድናጣ እየተደረገ ነው እና ቁጭ ብሎ መነጋገር ራሱ በጣም ከባድ የሚሆንበት ጊዜ ነው የሚመጣው። ከጦርነት ጋር በተያያዘ ህዝብ ከዚህ በላይ ጦርነት አፎርድ ያደርጋል ብዬ አላስብም፣ ማድረግም አለበት ብዬ አላስብም። የትግራይ ህዝብ ላይ ከዚህ በኋላ የትኛውም አይነት ጦርነት መከፈቱን እኔ በጣም ነው አጥብቄ የምቀው የትኛውም ህዝብ ላይ። ምክንያቱም አይተነዋል ምን አይነት ምስቅልቅል ውስጥ እንደገባን፣ ህዝብ ምን ያህል እንደደቀቀ አይተነዋል። በቃ በማይገባ ሁኔታ ነው ሲደረግ የነበረው። አሁን አማራ ክልል ያለው ሁኔታ በቅርበት እናውቃለን፣ በደንብ እንረዳለን ያለውን ሁኔታ። ኦሮሚያ ላይ ላለፉት 7-8 ዓመታት እንደቀጠለ ነው ጦርነቱና ሌላ ተጨማሪ ጦርነት ሌላ ተጨማሪ አክቲቭ ዋር መጨመር ማለት በቃ ህዝብን መኖር አትችልም ማለት ነው። ከዚህ በላይ አሁን ከሆነው በላይ እንግዲህ ከዚህ በላይ ምን ሊሆን እንደሚችል በእውነት አላውቅም። ግን የትኛውም የኢትዮጵያ ህዝብ አፎርድ አያደርግም ከዚህ በኋላ ጦርነት እና ኖ ማለት አለበት። እንደከዚህ ቀደሙ መታለል መሸወድ የለበትም። ኖ ማለት ብልጽግና ጦርነቱን ይፈልገዋል። ቀደም ጠይቀሽኛል፣ ምን ሊገኝ ነው ከዚህ? ጦርነቱን ይፈልገዋል። ለምን መሰለሽ? ጦርነቱ ከቆመ አንድም ቀን ማደር እንደማይችል ያውቃል። ጦርነት ከቆመ ሰላም ካለ ሌሎች ጥያቄዎች ይነሳሉ።
የሚነሱ ጥያቄዎች ደግሞ ቀላል አይሆኑ በጣም እርግጠኛ ሆኜ የምነግርሽ እና ጦርነቱን በቃ as much as possible እያራዘመ as much as possible አዳዲስ ጦርነቶችን በየቦታው እንደለመደው እየጣደ መቀጠል ይፈልጋል ምክንያቱም እንዳልኩት ካለ ጦርነት በፍጹም ስልጣን ሊያስቀጥል ስለማይችል ማለት ነው በእኛ እምነት በእኔም አረዳድ ስለዚህ አሁን ላይ ሌላ ጦርነት ለመክፈት አስብም የሚል እንትን የለኝም እንደዛ በጣም ኢኖሰንስ አይደለም እንደዛ ማስብ ግን በቃ ኢትዮጵያ ህዝብ ከዚህ በኋላ ጦርነት አፎርድ አያደርግም አፎርድ እንደማያደርግ እንደማይፈልግ በቃ በቅቶኛል ማለቱን ደግሞ ህዝብ ማሳየት አለበት ኖ ማለት አለበት ምክንያቱም በቃ በዚሁ ነው የሚቀጥለው ባርከስ ዝኸርኩም ተዓዘብቲ ምስጢር ስላሴ ብዛዕባ መጻኢት ኢትዮጵያ ተሓቲታ ዝመለሰት ተመልሲ ኢትዮጵያ ኣብዚ ሕዚ ሰዓት ብጣዕሚ ናይ ኢኮኖሚ ውድቀት ወይ ድማ ፀገም ከም ዘለዋ ዝፍለጥ ብቐጻሊ እንድሕር ጦርነት በቲ ሕዚ ዝኒአ ሃዋህው ናብ ጦርነት ኣተወሉ መንገድ እንድሕር ተፈጢሩ ህዝቢ ኢትዮጵያ ናብ ከቢድ ዘይወፆ ፀገም ከኣቱ ያትብል ዘላ ብኻሊእ ወገን ከዓ ብልፅግና ብዘይ ጦርነት ክነብረ ይደልን ምክንያቱ እንድሕር ጦርነት ኣቋሪፁ ካልኦት ከበድቲ ሕቶታት ክመፁ ወይም ስለዚ ነቶም ሕቶታት ክምልስ ስለዘይኽእል ብዝኸኣለ መጠን ጦርነት ኣብ ዝኾነ ይኹን ቦታ ክህሊ እዩ ዝደሊ ኢላ ትገልጽ ዘላ ምስጢር ስላሴ እሽምባር ክብራት ተዓዘብቲ ብኻሊእ ወገን ኣብዚ ማሕበራዊ ሚድያ ኣዘራራቢ ኮይኑ ዝርከብ ጉዳይ ጽምዶ ህዝቢ ኤርትራን ህዝቢ ኣምሓራን ህዝቢ ሱዳንን እዩ እስኪ ብዛዕባኡ ዝወፀ ሓድሽ ሓበሬታ ኣሎ ብሓን ንከታተሎ ኣብ መንጎ ህዝብታት ኤርትራን ትግራይን ኣምሓራን ርክብ ከም ዝተኻየደ ተገሊጹ ርክብ ህዝቢ ንህዝቢ ኣብ ከሰላ ኣብ መንጎ ኤርትራ ሱዳን ትግራይን ኣምሓራን ከም ዝተኻየደ ተገሊጹ ድሕር ሕጂ ኣብ ዶብ ኤርትራ ትግራይን ኣምሓራን ዝኾነ ይኹን ተኩሲ ክስማዕ ከም ዘይኮነ ዝሕብሩ ናይ ተኸባቢ ምንጭታት ሰላም ኣብ መንጎ ህዝብታት ክነግስ ምዃኑ ወሲኾም ይሕብሩ እቲ ርክብ ንነባራዋ ምዃኑ እውን ዝገልጹ እቶም ወገናት እቲ ርክባት ንትእምርቲ ምዕባለን ጸጋን ክኸውን ከም ዝግባእ እውን ወሲኾም ይገልጹ እምበር ከስክብራት ተዓዘብቲ ከምቲ ንሪኦ ነበርና ጽምዶ ህዝብታት ኤርትራ ህዝቢ ኣምሓራ ህዝቢ ሱዳን ህዝቢ ትግራይ ብጣዕሚ ደስ ብዝብል ድባብ እቲ ጽምዶ እንዳኽበርዎ ይርከቡ ብምቕጻል ኣወል ስዒድ ስፍሕ ዝበለ መደብ ሰሪሑ ኣሎ ካብቲ መደብ ቀንጨ ቢለ ኸሪአኩም ብሓደ ንከታተሎ ኣነን መሳርሕተይን ኣብዛ መርከብ ሰላም ዝተሰምየት ባንዴራ ዝመለለያ ማኪና ተጻዒና ሎሚ ናብ ዝነውሐ መገሻ ነቒልና ኣሎና እቲ ጉዕዞ ብመርከብ ሰላም ተጀሚሩሎ ኣብ ዓወት የራኽበና ንኺድ ደቅሓ ቦይ زخبركم دليت سلام زخونكم وكلت زبطات إيرترا تقراي أمحران سودانن لو مبكن ميهم دوي لزلغو كما حدا ولك إيرترا وطراي زيكونكو كم ملغتن يهز بإيرترا وني ملغتي ملغت سلام تسفاني زبي إيرترا لكا خمس زبطات تقراي أمحران سودانن بسنك قتسالو كبيد كونتات زحلة فهزبيو نايلوم ملغت زبي إيرترا دما بنتصور كوينات هاي دليناني سلام نهلوننا عبيتنا هجراتنا أزي وسان سلزغنا كوينات نموجد كل زكالنا نجبرينا زبلي أبزوباز الزركب هزبتات بغتال كويناتن زي مرققان مفلاين مسان دحنا تنربربي كل سبد ما سلامينا ندل خبلي بغتال السوع زل زوما بستاكبنا زلنا تقال استنبار كموكلت هزبتات زمتن نزساوي عزي بتبعاتن توفاينتن نايم ملاس حلافنت علنا تونكو مجدد ما صمدو زبطات كساب حجي بزغبرو من قصاص امون غير تران تግራይ نزلو لعلى 1 كيلومتر دوب كم ناي كوينات دباباد حينون እዚ ዶብዚ ናብ ወጥርን መስሓብን ካብو ሓሊፉን ናይ ምቅታል ዶብ ይኾይኑ ጸኒሑ ሳላ ጽምዶ ግን ኣብዚ እዋን እዚ ዶብ ኤርትራን ትግራይን ናይ ሰላምን ሕርሻን እፎይታን ዶብ ኮይኑሎ ዝቐሊል ዓወት ኣይኮነን ባና ተስፋ ዝሃበ ዓወት سلام حلم تراي كم زي كونه أب كن دقرتشت مبهال أب كن مفحفح متحببار أب كن مترتار متأممان كسفن كم زغل بقى هذا زرعاية من كسغاسيو من كسغاس صمدو سلام جن أو صم دوب تراي كحتسار يبلون ناب كل دوباتن هزبتاتن كسفح زلو تزعبين كي تحللنا خنسعره زلنان رأينا بار هزبتات إيرترا تقراي أمحران سودانن كالوتن كابو حليف دما كله هزبتات الزوبازي بسنيت زنبرو اللخونتات مفتاري خون زلو دوباتنا ناي محزنت نقدن بهلاو من اللواتن دندلات خونو اللو ناي تحد هزب معبالة ناي كلهم كالوت هزبتات معبالة خون اللو
ናይ ተሓደ ህዝቢ ጸጥታ ናይ ኩሎም ህዝብታት ጸጥታ ክኸውን ኣሎ ተኾነ ኣብ ሓንቲ ሃገር ዘሎ ህዝቢ ኣብ ተንካልኦት ንዘለዉ ህዝብታት ተጻባእን ክኸውን ከም ፕሮስፔሪቲ ፓርቲ ዝኣመሰሉ ተላኣኽቲ ከይተሓለሉዮም ዝስዕሩሉን ብሚልዮናት ዶላራት ዝቝጸር ኣብ ልምዓት ክውዕል ዝግብኦ ገንዘብ ዘፍስስሉን ዘለዉ ይኽኣሉ ድማ ቀትርን ለይትን ከበሮ ኹናት ይሃርሙሉ ኣብ መንጎ ህዝቢ ኤርትራን ትግራይን ውግእ ንኽህሉ ህዝቢ ኢትዮጵያ ምስ ህዝቢ ሱዳን ንኽጋጮ ህዝቢ ኣምሓራ ምስ ህዝቢ ኦሮሞን ካልኦት ህዝብታትን ኢትዮጵያ ኣብ ዘይውዳእ ግርጭት ንኽኣቱ ዝጽዕር ዘሎ ፓርቲ ሰልፊ ብልጽግና እዩ ኲናት ግን ንኹላትና ከም ዘይጠቅም ኣይንረስዕ ጸጋታት ይበልዕ ህዝብታት የጥፍእ ወለዶታት ዝቕጽል ቁስሊ ይገድፍ ገዲፉ እውን እዩ በአንጻሩ ሰላም ግን መሰረት ዕቤት እዩ ሰላም ደቅና ኽነምህር ቁጠባና ኽነሃንጽ ሕብረተሰባትና ኽነሕይልን ሰማዕታትና ኽነኽብርን ዝተፈናቐሉ ህዝብና ናብ መረቦቶም ክንመልስን የኽእለና ሰላም ምድላይ ምልክት ድኽመት ኣይኮነን ምልክት ፍርሒ ይኮነን በአንጻሩ ምልክት ሓያል ምዃን እዩ ምህናጥ ሰላም እቲ ዝበረኸ ደረጃ ሓርበኝነት እዩ ምኽንያቱ መጻኢ ሃገራትና ዝከላኸል ዕርዲ ሰላም ጥራይ ስለ ዝኾነ ከም መልእኽተኛ ጽምዶን ህዝቢ ኤርትራን መጠን ህዝቢ ኤርትራ ሎሙን ከም ወትሩ ደድሕር ሰላም ዝስዕብ ህዝቢ ምዃኑ ኸረጋግጸልኩም እደሊ ንምሕዝነት ኢድና ዝርጉሕ ንፍቕሪ ልብና ክፉት እዩ ካብ ኲናት ናጻ ዝኾነ ዞባ ምህናጽ ድማ ውፍያት ኢና እዚ ንረብሓ ህዝቢ ኤርትራ ጥራይ ኣይኮነን ንረብሓ ህዝብታት ትግራይ ኣምሓራ ሱዳንን ሶማልን ካልኦት ህዝብታት ዞባን እውን እዩ ምኽንያቱ ሰላም ናይ ኩሉ ህዝብታት ዓወት ስለ ዝኾነ ሰላም ግን ብትምኒት ኣይኮነን ዝርከብ ልዑል ተወፋይነት ጠልብ እዞም ኣብ ዝተኣኪብና ዘለናን ወኪልናዮም ዝመጻእናን ሰራዊት ሰላም እምበር ብትብዓት ልቦናን ሓድነትን ሰላም ከነምጽእ ብቕዓት ከም ዘለና መስኪርና ኣለና ብኹናት ዘይኮነ ብናይ ሰላም ስምምዕ ታሪኽ ክንሰርሕ አንቂድና ኣለና በዚ ድማ ቅርና ኣፍሪቃ ናይ ቅሳነት ርግኣት ምትሕብባርን ተስፋን ጎደቦ ክኸውን ከም ዝኽእል ንዓለም ከነመስክር ኢና بحبار نزب قبر خنو علولنا بحبار نزب تكبار خنو علو إنا هزبز لأخون هزبز دقفون من قسقاس كعوت ناي قدنس لزغونه يغني اللي عوت نحفاش كل عام وأنتم بخير بمناسبة عيد الفطر المباركة وأيضا تحتفي شعوب القرن الأفريقي من أجل تضامن ووحدة الشعب الأفريقي تحت شعار معا من أجل السلام والاستقرار الدائم أمبارك الزغوركم تعزبتي كابتي تسرالو مدب كنت بيلنا نرانا تصنحنا صمدو حزب إيرترا حزب تግራይ حزب السودان حزب أمحرا زي زنبر دباب أقابلا خمت خنرئين زنبرنا يمثل بمغزال أفتي أدراش بزح حسابات تلعيلهم يوم كأتم سكي حد خلت نرى حجي إذا قالنا حزبتي تግራይ بمخنيات صمدو نزين بعلو زلنا كبور بعل زغربلنا عطو نقاسي عب مدرخ زخبركم وكلتي كوميونيتي إرترا أباقرة كسلا زخبركم وكلتي محبر تقار السودان جنفر كسلا زخبركا أبو أمبر محبركم إرترا أيتسامي طاهر زخبركا أبو أمبر محبر تقارو السودان جنفر كسلا أيتيمان والدقريما كورات وكلتن حزبن منجستن السودان كومون حاونا غازيت انيا دي خبلو تغارالاي دي خبلو ويكا اكنقاني ناي صمدو اول سعيد كورات ادما تغايش እንኳ መንደቕ ጽልኢ ነፍርሰላ ክብርቲ ዕለት ኣብፅሓኩም ኣብፅሓና ክብል ፈቱ ዕዱማ ተጋይሽ እንኳ መንደቕ ጽልኢ ነፍርሰላ ክብርቲ ዕለት ኣብፅሓኩም ኣብፅሓና ክብል ፈቱ ህዝቢ ትግራይን ህዝቢ ኤርትራን ሓደ ዓይነት ቋንቋ ሓደ ዓይነት ባህሊ ሓደ ዓይነት ታሪኽ
ተመሳሳሊ ሃይማኖት ዘለዎ ብፍላይ ድማ ኣብ ቀርኒ ኣፍሪካ በላዕላውነቱ ብኽብሩ ዘይደራደር መስዋዕት ከፊሉ ነፃነቱን ሓርነቱን ዘረጋግጽ ሓያል ህዝቢ እንዳተባሃለ ዝጽዋዕ በብርካ ዓለም ጀግና ህዝቢ እዩ እሞ ብፍላይ ድማ ብምኽንያት ውድቀት ፖለቲካን ሸርሒ ነንባዕሉ ክዋጋእ ክተፋነን ክጨፋለቕ ጾኒሑ እዩ በዚ ምኽንያት ድማ ኣደዳ ስደት ጥሜት ከቢድ ኢኮኖሚያዊ ማህሰይትን ኮይኑ ይቕጽል ኣሎ እዚ ሸርሒ ናይ ሽዋውያንን ባዕዳውያንን ብተለኣኽቶም ኣቢሎም እንዳፈጸሙ እስጋብ ሕጂ ኣብ ልዕሌና ዝበጽሕ ዘሎ ግፍዒ ይኣክል ምባል ካብ ንጅምር እንሆ ጸኒሕና ኣለና ማለት እዩ መጻ ወለዶ በትንሕና ዝሓለፍናዮ ታሪኽ ከይኮነስ ሓድሽ ታሪኽ ክሰርሕ ኣብ ኩናት ኣብ ጽልኢ ኣብ ቅርሕንቲ ከይኮነስ ኣብ ልምዓት ኣብ ሓቢርካ ምስራሕን ዕቤትን ክሳተፍ ምእንቲ ጽልኢ ይኣክል ድሕሪ ሕጂ ንሕና ኣይኮነን ዶ ተባታቲና ሓደ ኮይና እውን ከቢድ ኢኮኖሚያዊ ጸገምን ድሕረትን ስለ ዘለና እምበር ከዝኸበርኩም ተኸታተልቲ እዚ ኣቦና ዝገልጾ ዝነበረ ሓሳብ ከምቲ ክንሰምዖ ዝጸንሐና ኣብቲ ናይ ርክብ ህዝቢ ሱዳን ህዝቢ ኤርትራ ህዝቢ ትግራይን ህዝቢ ኣምሓራን ዝነበረ መድረኽ ዝተዛረበ እዩ ያው ሓቂ እዩ ካብ ጽሊ ምንም ነገር ኣይተተርፍን ኢኻ መጻእ ወለዶ ድማ ናይ ፍቕሪ ናይ ሰላም ንኽኸውን ሓቢሩ ዝምዕብለሉ ሓቢሩ ሰሪሑ ዝልወጠሉ ዘመን ንኽፈጥር እዚ መንገዲ እዚ ብጣዕሚ ጽቡቕ እዩ ህዝብን ህዝቢ ተራኺቡ ጉሩትንኡ ብሰላማዊ መንገዲ ክፈትሕ ክረዳዳእ እንድሕር ክኢሉ ብጣዕሚ ደስ ዝብለና ብምቕጻል ክቡራት ተኸታተልቲ ኣብዚ መድረኽ ንሱ ዓወል ስዒድ ሓደ ዝተዛረበ ዘረባ እስኪ ብሓድ ንከታተሎ $1 ሚልዮን كنبقى عمش ميت شيخ حجي على ذلك أكاونت ناي دبي كنا أتولكا دحريو صندوق قاريسين لهم سبلكا هتدسعر كنا سبلكا ጉዳይ ጽምዶኑ ክፈርስ 1 ሚልዮን ክንከፍለካ ኢና መጀመርያ 500,000 ክንበካ ኢና ካብኡ ቀጺሉ ትጽምዶ ጠጠው ምሰበለ ድማ 500,000 ክንወስኸልካ ኢና ብጥቕልሉ 1 ሚልዮን ክንበካ ኢና ስለዚ ጽምዶ ኣቋርጾ ኢሎምኒ ይብለሎ ያው እዚ ነገር እዚ ብጣዕሚ መሕዘኒ ምክንያቱ ህዝብን ህዝቢ ምርኻብ ህዝብን ህዝቢ ሰላም ምግባርሲ ምንም ጸገም የውሉን ክንዱ ገንዘብ ከፊሎም ጽምዶ ጠጠው ከብሉ ዝኽእል ምክንያት እንታይ ክኸውን ይኽእል እስኪ ሓሳብኩም ኮመንት ኣካፍሉኒ እሺም ባርኩራት ተዓዘብቲ ኣብዚ ኸ ብምቕጻል ጉዳይ ኤርትራን ኢትዮጵያን ኣፍሕፍ ከም ዘሎ ዝፍለጥ ኮይኑ ኣብዚ ሕዚ ሰዓት ኢትዮጵያ ኣብ ዝኾነ ይኹን መድረኽ ጉዳይ ቀይሕ ባህር ሕቶ ጌራ ተልዕላ እያ ንዑ ዝተዋሃበ መልስኒ እስኪ ብሓድ ንከታተሎ كانتايو لونتن مريتا وحدنتن إيرترا لومي دارجا أبت معلتو أبناء بروباغندا وهالكز جبرو زلو خيتون كفو ويد ما خيل على حليفه ما يفولتونهم كم بحث بولمي صبح زخونه بعل كركب كله قيح بحرناتنا أيو بعمس يتوسيدو إيرترا أبزبيتها وجدينا أتيا تحنفش هلا يبلو مالتيو سلازي أنت بمولو مجلساتهم تاريخه بتعم تواقعي نيرترا خم اجتهاجر كم عقم زي بالله خم دحرتي أبستاغنيشن كم زلا عقم خم زي بالله إف أنت أتوسي الناس ناي ساعات ناي معلتات حطوتات ما ورد موزلو دحنسو جزين ديو زملوسو صنحي لهم دما نتا دخمتي نتا أبجزي زيلا نتا والحادة زيلا هاجر لهم دحسبوا نتا عبا إثيوبيا نتا نحلم إثيوبيا نتا تجسك زلا إثيوبيا نتا تبلسك زلا إثيوبيا ترى كوينات الناس رحنا خين نسرح ناي زبيت وين تقوم تتعتق على حدنتي فتاتيناتو جلس وقوم تخنو سيرينا جل أمزبلو مالتيو سلازي أب تاريخ إثيوبيا خم هاجر كاب تمسرت نلقاونات مريتا وحدنتن كم زنا يلومي بالتقلنا إلى نشوع زلنا ويدما بزي أبي أحمد مرح ودب تدفيرو أي فلتني مالتيو صبح نسمع مالنا مثلا لولاونتنا هاجر إيرترا كدفر مالتيو أميداتاتهم كوتا أبزخون زبيتها وشجرة مالتيو زخون الشجر كجاتم كله حنت تسفل لاب سمين نصاد ما إيرترا مالتيو تشجر انتايو تنحلنا خنقول سينا سلازل لولاونت أب يونايتد نيشن ويدما أب خبرات هاجراتو كوانترينا مالت تلولاونت حنت هاجر لولاويت يختب لاسي حسابات جينا كاب 10 شوعات قفل الزمن كاب 10 شهر عن شمونتن كابتي وستفاليان سيستم تباهيلو زفلت سيستم اللي زبقس سلازي مرحتي نهاجرات أب من للاي عبتر اللوم حنت هاجر سنة مرح رئي خاصة عينت مرحي ونمفلات تسلس أجمع يكون المالتيو سلازي
تشجر كوين زلو ناي أبي مننت مفلات أزي خجد سنة مالتي أبي خم مرحسي كم عينت مرحي مفلات نوعلو أبتي رديتنا أبتي زبيتها بوليتيكس أبتي حجرا ويد ما أبتي زبا بوليتيكس بتعملوا تصوري السبعة يزود تقولوا لي ولا أبتناي psychological mentality أبتناتو mental strengths أنت رأخير كا بتعمل زي سنبدي ما بزعتوا أم سبعة حج النفس خمن تايو خجلت أزفتون كم مكافيلان كم جورح حلاي نيتو بيس إندجنا زتنس أزل مالتي خموسة ريستورز جبرازلو داق ما يتنسى نيتو بيس أبايو خري إلو زحسبيو أنا بس نبزي إذا سئل كان يتبع له زبلو ميغالومانيك ويدما فتوى تسلطاني زلو إذا بمولو أبز شوعات عمت أبي نابسلطان كابز مس خابزر أنا يسي كلتا نقرات نارينا مالتي بوزح انفستمنت أبكينات له برت لنا شغوط لنا بملأ ميداتات بزعبا وق بزعبا 3D تكنولوجي دو درون لنا دو أصوارات لنا دو تكنولوجي خوينو كال أخاتن بالليج تابع أديس أبابا تجبر زلها حف دبلا جزا مسرح كال أول حد جبرتنا أبز أوانزي ولا مسني عروة أنا بقدامي مس حدا نعل الناس أبزني عروة وخينات أنا حجي كونترافيرسس ويدما زي نسمع علني نجزيو خنقول فينا نخلي معلت مالتيو عروة خينات زغريو 130 عام تجيروا له بعين إثيوبياويان مهورات كجلس كله خا نمجمر تأوان أمريكا أفريقيا تسلم نتعرض سعره تسلم نتعرض زحفره له عوتي لهم يمزح حسبه مالتيو سلسة جمزة الله يكون نصبو نمجمر تأوان إنه هنزارب قرب كشجرنا عندي جندحن أب تاريخ كاب استمزجبة تنمجمر تسلم تتوديبهم منلك مس بارياتر نايت إلان 10 شمون 9 شدشن زفوت روخينا سعرنا عندي يمزبلو حبن أفريقيا حبن تسلمتي إنا يمزبلو توكلتي ناي بان أفريكانيزم يمزبلو كم سلزو خنا خاب سوسان سلستن قدام مسرتا ناي ودب حبرات با ودب حدنا أفريقيا خمسرت كله أب إثيوبيا مجرمو أبز أوان زجن إذا لوم زلا إثيوبيا ببوليتيكا مداي بناي كتبة مداي بناي سأتها مداي حزب محب مداي كوتا زندنا أمسكال أوت قرابتي هجرات ويد ما مسألة أفريقيا هجرات كن خلنا وكاليت ويد ما زخري عدوات بوعدات لنا فتي ما يتوقعنا معناته أنا نتسلم سعر تسلم كنا نسعر سعر كي أنا حابن أفريقيا أنا حابن تسلمتي أنا مثلا سيلف ديترمينيشن تسلمتي نو كلنا زولو سبات لومي درجة نايت عدا من زرعهم تغيرهم زلوا مالتي الأولويات المريضة وحدنا النايزغونة هاجر كروفرو كتسألن رأي مالنا نفس وكفنا أفريقيا زوكل مننا تويدم أيدنتيتي أبي إثيوبيا يلا كتبنا إثيوبيا بخالوتي زم حدر بوليتيكا إثيوبيا بخالوتي زور ساتنا إثيوبيا بخالي زور حنت تليفون ناب أو دبيل كاسي ذات جبرازل لخجد فاتة وهي لخاب مباركز زخوركم تعذبتي أفتي حزز أرونا ورا حساب زلكم حساب زكي أقوم تكافلني وش مبارك ولا تعذبتي حد خلتنا لنا حزينا من مود أتمدنا بس إحنا لنا يا حزقن حد أكداسي حبريت أنا أخم شرك جورلكم كدابات سموت وإرترابان تمزابلتني أو أوشت تجري مالتي أكبيت أجمع وريقنا يوللو سكي بحد نرأيه كمون خواتك ترود سلت ما تصحون بتعمي زي مسبناكم دم صحيحكم نايكم زفري ودلكم كابدا بعد ما تهزبي بصحلنا يبلو زوم تريهم قال اتران حواتنا كم زفلت كابدا بعد تفنقلهم ابزي ورح زي ملء مصيملو لعلي حد شحن 300 زخنو إرتران حواتي أكتما شرارو ترخيهم إنه متألا ولهم مجيبي ولهم معقبي ولهم مكرة أبشجرنا نركمه بصحنا بالله الفيديو دي نمل علم تسرعوا نايزم حواتنا هيوت تدفتري أبينا أمو كم تيك المحجي دم سخينا منورنا هساتيلنا لما عنتون إرتراننا أكتما شرارو ترخنا لنا زوم تريهم زلهم حواتنا دم سخينا ترخنا لنا الفيديو بتحكم كلهم إرتران حونو تجار حواتي نايزم حواتنا دم سخينا زلا أزغون افتخرخو زمركوتا إنجو يكون مباركز تعذبتي إذا مدب إذا فيديو كم تنري أن ورنا إرتران حواتنا أب شرار زلكو مالتي أب كبير أجمع كم زلون من معينة مثلاً نايم يجي حجزن بزخون يكون درجتي وهاهم كم زي اللي أمز حبر زلوا سلزي تجارن إرتران حواتي نزوم حواتنا زي نوص حلهم سب كم سب كنوص حلو كن حجز كن كلني أنا كم تي بزحلة أب حس زنورة ناي نفس الحين برنامج تخيلوا بزحات إرتران تجارو ترابريو تهزبي كم ترفض في اللات كوينو حزون نزوم وجنا نزي يمكن الحينهم بزك على عامي نحجز من الوقت كترخوهم دحرليكم أبيل شو ويدما أبيل حيال سب نعو بتاريخكم حجز كتلو خذهم مبارك زخوركم تعذبتي إذا كان نايلو ما عند مدبي إذا قد كتاتلوز أنا حكون يمثل أبكت علي بخالي تمساسالي